بابا ڊائلاگ ڏي ٻيو. هاڻي اهڙو قهر ٿيندو، ان قهر ۾ سڙي خاڪ ٿيندو، مجو ۽ ان جا ڀائر. هاڻي وڏو قهر ٿيندو، وڏو قهر ٿيندو، ان قهر ۾ مجو ۽ ان جا ڀائر سڙي خاڪ ٿي ويندا. اهو ورائي چيو وا ڇوڪرا اچن پيا گهمڻ ڪراس ڪري آيا ٻه ڄڻا ورائي چيو بي هاڻي ته ڪيو. ها بابا جملو اهو ٿيو بابا. ها ڪيو. هاڻي وڏو قهر ٿيندو، وڏو قهر ٿيندو هاڻي ۽ مجو ۽ ان جا ڀائر. سڙي خاڪ ٿي ويندا. هاڻي وڏو قهر ٿيندو، وڏو قهر ٿيندو ۽ مجو ۽ ان جا ڀائر سڙي خاڪ ٿي ويندا. ڏاڍو سٺو بابا ٻيو ڏي. هو هت ئي رکيس هت ئي رکيس نه ڇو ته جڏهن جلال کي جلال ايندي آهي ڪک پن ساڙي خاڪ ڪري ڇڏيندو آهي. هو هت ئي رکيس نه. هو هت ئي رکيس نه ڇو ته جلال کي جڏهن جلال ايندي آهي نه ته ڪک پن ساڙي راک ڪري ڇڏيندو آهي. اک ڌريو هجيس. اهو ورائي چيو تڪيو پوء جلال وارو هيڏي کڻي اچي. بابا سڄو تڪيا هيڏي چئو بابا خاڪ ڪري ڇڏيندو آهي. تڪيو وري ڪيمرا ۾ چئو ورائي ڪيو. ها. هو هتي رکيس نه جڏهن جلال کي جلالي ايندي آهي نه ته ڪک پن ساڙي خاڪ ڪري ڇڏيندو آهي. اهڙي ظلم کي اکين اکين ديس سين کي اتي ئي ڪٽ ڪندم. ڏاڍو سٺو. ها اچي ڀاء اچي. ها تون ڪپڙا مٽاء ڀاء ها تون ڪپڙا مٽاء ڪپڙا مٽاء هيڏا هي وٺ پٽ. بابا هتي سري ويس. بابا نالو ڇا ٻڌايو مان کڻي؟ اتان اتان بر سڄو سيٽ اچي سڀ سڄو ڪيمرا ٻيمرا هڪڙي کي نه جهلي ٿي ڪيمرا سڄي رڪارڊنگ ادا اهو توهان هيو جو ان ڏينهن هن کي ڇڏي ڏنو هن کي چئو اهڙي ڪري ڪيميرا کڻي اچ بابا. دوستو السلام عليڪم يا علي مدد هي نفرت فلم جي شوٽنگ تي بيٺا آهيون ۽ ڀاء جاني جتوئي جيڪو آهي سو اسان سيٽ تي موجود آهي سڄو اسان جا نوجوان سڄي سنڌ جا اداڪار هتي ڪم ڪريا واجد علي ڪيميرا مين به آهي فلم آهي نفرت هاڻي جيڪي اسان جي فلم آهي اها ايندي محبت ان جي نئين رڪارڊنگ هفتي ۾ شروع ٿا ڪيون ڊائريڪٽر ان جو مان پاڻ ئي آهيان علي رضا مهيسر آهي ڪيميرا مين واجد ڪلهوڙو آهي ۽ انشاء الله هي فلم به نڪري تمام محبت تي آهي ۽ منهنجو يوٽيوب تي چينل آهي مجو ستار لاء ۽ منهنجو پيج به مجو ستار نالي جي نالي سان آهي هي سڀ رڪارڊنگ مان اتي رکندو آهيان اچو ته سين ڪيون اچو وٺي گانا گانا ادا ادا اهو توهان هيو جو ان کي ڇڏي ڏنو. ادا اهو توهان هيو جو ان ڏينهن ڇڏي ڏنو. ادا اهو توهان هيو جو ان ڏينهن ان کي ڇڏي ڏنو. ادا اهو توهان هيو جو ان ڏينهن ان کي ڇڏي ڏنو. اسان ڪٿي بخش ڪيون سا. اسان ڪٿي بخش ڪيون سا. زندگي زهر ڪري ڇڏيون سا. زندگي زهر ڪري ڇڏيون سا. هاڻي غيرت جو پلاند وٺنداسين. هاڻي غيرت جو پلاند وٺنداسين. سڌير ڪهڙو سڌير؟ تنهنجو نالو ڇا هو؟ سڌير تنهنجو نالو؟ ٺيڪ تون ڪهڙي پاسي وٺي هيڏو نه؟ ها معني اوريجنل نالو سڌير معني هيڏو وٺي نه تون ٺيڪ. عبدالله هاڻي غيرت جو پلا ماسات عبدالله غيرت جو پلا به وٺنداسين هتي هتي بڪ هتي ماسات عبدالله مت ڪنڌ نه ڪر ماسات عبدالله غيرت جو پلا به وٺنداسين ماسات عبدالله غيرت جو پلاند وٺنداسين ماسات عبدالله ٻڌي وڃ نه بابا مانکي گڏ نه چئو نه ٿورو سمجهو ماسات عبدالله هاڻي غيرت جو پلاند وٺنداسين. ماسات عبدالله هاڻي غيرت جو. ڪنڌ سڌو نه ٿي ڀاء. هيئن ٿو بيهي نه ڪنڌ سڌو ڪنڌ هوندو ائين معنيٰ. سڌو ڪر سڌو ڪر جيئن بيهاري هيئن هاڻي ڏس اتي هن بڪ کي بيهجان بڪ کي. ماسات عبدالله غيرت جو پلاند وٺنداسين. ماسات عبدالله غيرت جو هاڻي پلاند وٺنداسين. ممتاز جي خون سان. ممتاز جي خون سان. جيئن ڪو به ڪنهن جي عزت ڏي اک کڻي نه ڏسي. جيئن ڪو به ڪنهن جي عزت ڏي اک کڻي نه ڏسي. تون ڪاڏي ويٺي آهين بابا؟ هيڏو ٻيو ڪير هو؟ هن کي چيٽ ڪرڻو پوندو نه، هن نٿي اچي مزو نه آيو. نه آهي چيٽ. چيٽ ٿا ڪيون جڏهن تان ويهه هلو بابا. ويهه هلو ويهه. توهان ٻئي هيڏو هو نه. هتي ويهه. ٿورو هيڏي ٿي ٿورو ويهه پري ڪر. ويهه پوئتي ڪر. هيڏي ٿي. هوڏي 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 هوڏي. سن سن سن. هاڻي هيئن ويهه هيئن. ها هاڻي هيڏي ويهه بڪ تي. نالو ڇا ٻڌايو مائي؟ سليم. هونء بابا ڪريڪٽر ۾ ساجن ڪرڻ ڏسيو مائي. اهو ئي سليم چيو تان جاويد چيو نه. اهو جاويد ياد ڪر هونء تون سليم کي ڇڏيو هلي. اوڏي مهل ٻڌائيندا جو هو ڪريڪٽر وارو نالو ياد ڇو نالا چينج ٿو ڪيان نه مونکي تڪليف ٿي ٿئي. جاويد نالو ئي نه. ها. اهو ٿورو ذهن تي هجيو نالو جيڪو پڇان اهو مونکي ٻڌايو. جاويد ۽ قهر به اهڙو قهر هت چئو بڪ کي چئو ۽ قهر به اهڙو قهر. مون کي ڏس هتي ايڏو نه هيئن نه ڪريو ڪندو بس هيئن هلڪو ڏس هتي منهنجا ته هتي هتي ڏس هن کي ڏس هن بلڪل هن کي ڏس ٿورو مٿي هتي قهر به اهڙو قهر. قهر به اهڙو قهر. ۽ قهر به اهڙو قهر. ۽ قهر به اهڙو قهر. ابا سنگت.